مولانا صاحب، دگہ سوالے استیں۔ سوال اش انت کہ یک براتے انوں میسج کتگ کہ منی دو جنین انت، بلے منی کستریں جنین گوشی کہ منی حق زیادہ ایں، اے واسطہ کہ مستریں جنین ساری تئی کرا بوتا۔ تو سوال اش انت کہ دو جنین درمیان عدل کنگ اور عدل جو استیں قائم کنگ، اے یک مسلمان سر چچو فرض ایں اور چون قائم کنگ بیت؟ جی، ضروری و المی ایں کہ جنینانی درمیان ءَ مکمل عدل و انصاف کنگ بہ بی، ہچ وڑیں کوتاہی و کمی کنگ مہ بی۔ جی ہاں۔ انچو کہ اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، فإن خفتم ألا تعدلوا فواحدة، اگر شما ترسے شما عدل کت نہ کو، گڑا یک جنینے بگرے۔ جی ہاں۔ عدل و انصاف ضروری و المی ایں۔ اے نہ ایں کہ آ جنین گوشی کہ مثلاً ما نوک گوں تو سور کتا، نوں تو ایوکا منا بزور سفرا برو، تو آئیا ساریا زرتا۔ جی ہاں۔ بلکیں اصل عدل و انصاف چہ سور کنگا چہ پد نوک شروع بی، آ ساریں بین، ہاں۔ جی ہاں۔ آ ساری مثلاً یکے یک جنینے بوتا، آئی وتی زندگی کجام وڑا گوازینتا، دومی جنین ءِ گرگا چہ بعد آ ساریں زندگی تئی بے نہ ایں کہ تو چون گوازینتا، تئی مرضی بوتا کجام وڑا گوازینتا۔ جی ہاں۔ نوں دومی جنین ءِ گرگا چہ بعد نوں تئی سرا ضروری و المی کہ دوئینانی درمیان مکمل انصاف بکن۔ جی ہاں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، حدیث تہا، سبع للبکر و ثلاث للثیب۔ کہ اگاں یک مردمیا دومی سانگ کو، یعنی دومی سانگ اگاں گوں جنوزامیا بو یا گوں جنین چکیا بو، اگاں جنوزامی گوما بو، سے شپ ہمودا، سے شپ ہمودا بگوازینی، یعنی نوکیں سورا چہ بعد۔ اگاں جنین چکی بو، ہپت شپ ہمودا بگوازینی، پدا چہ شپاں چہ بعد مکمل برابری اختیار بکن، ہچ وڑیں کوتاہی و کمی مکن۔ انچو انس رضی اللہ عنہ بیان فرمانی، السنة إذا تزوج البكر أقام عندها سبعا وإذا تزوج الثيب أقام عندها ثلاثا، کہ سنت ہمشیں کہ اگاں یکیا سور و سانگ کو گوں جنین چکیا ہپت شپا ہمودا بہ بی، اگاں گوں جنوزامیا سے شپا ہمودا بی۔ یعنی چد و بعد آہی واسطہ عدل ضروری و المی، پدا مکمل عدل بکن۔ عدل چیا گوشاں؟ عدل ہمشیں ہر کسی حقا ہما مطابقا بدے۔ جی۔ عدل اے نہ ایں مکمل ہما بروبری اختیار کنگ، یعنی عدل چی بروبری اختیار کنگا چی انگت دیمترا کہتے ہیں، یعنی ہر کسی چنچو حقیں ہما حقا ہما مطابقا بدے۔ مثلاً عدل سے چیزے سرا ضروری و المی، یکے خرچہ، دومی شپانی بہر کنگ، سیمی لوگے دیگ۔ اولی نفقہ و خرچہ، نفقہ و خرچہ تئی ورگ بہ بی، نوشگ بہ بی، پوشاک بہ بی، اے درستاں ترا مکمل انصاف کنگی ایں۔ یعنی ترا عدل گوما دیگی، اے چنچو کہ حقدار ایں۔ مثلاً یک جنین آدمے آہی یک چکی، یک جنین آدمے پنچ چکاں، نوں ظاہر ایں آئی کہ پنچ چکاں آ گیشترے حقدار ایں، ایشی کہ یک چکے کمترے حقدار ایں۔ ایشی ءَ مثلاً تو آئی جندے خرچے ءَ دیئے و دگہ یک چکے خرچے ءَ دیئے، آہی ءَ تو جندے خرچے ءَ دیئے، دگہ پنچ چکے خرچے ءَ دیئے، یعنی مکمل ہم عدل و انصاف ءِ گوما خرچیان اش بدے۔ جی۔ یعنی آ خرچے توکا کوتاہی و کمی مکن۔ ظاہر ایں چو بوت کن یکے چک گیشتراں یا گیشتر خرچے ضرورت ایں، یکے چک کمتراں یا کمترے ضرورت ایں۔ یعنی خرچے تہا ہچ وڑیں کوتاہی و کمی مکن، چنچو کہ آ جنین آدم محتاج ایں، ہما اندازہ وتی وس ءِ مطابق آہی ءَ بدے۔ جی۔ و دومی شپانی گوازینگ، مثلاً اے ہم انصاف ءِ گوما، مثلاً یک شپے اے لوگا یا یک شپے آ لوگا، یا ہمے وڑا دو شپا اے لوگا، دو شپا آ لوگا، یا یکے کاری آئیں، دوئیں جنینانی اتفاق و اتحاد ءِ گوما جنین مثلاً راضی بو، ارت سے شپا اودا بو، سے شپا ادا بو، کجام وڑا کہ آ راضی بوتاں، آ ہم عدل و انصاف ءِ تہا کیت ایں۔ جی۔ یا کہ ہمے وڑا یک شپے ادا، یکے اودا، یا دو شپ ادا، یا دو اودا، یعنی شپا مردم وتی ہم بہر بکن، شان تہا ہچ وڑیں کوتاہی و کمی مکن۔ سیمی ہم لوگ و جاگہ، لوگ و جاگہ ہم ہر یکیا الگ الگ دیگ بہ بی، ہر یکیا لوگ الگ بہ بی مکمل۔ الا اگاں یک بلڈنگے مثلاً اودا جنینانی ہر یک یک کمرہ الگ الگ، ایشی ہم جواز ہے، پرواہ نے۔ اگاں ٹہتاں راضی بوتاں وت ما وتا یکیں بلڈنگ تہا تو مثلاً یک جنینے کمرہ الگ کو، دومی جنینے الگ کو، راضی بوتاں، اشتا ہچ وڑیں ممانعتے نے۔ بلے بہتر ہمشیں کہ ہر یکے لوگ مکمل الگ الگ کنگ بہ بی۔ اگاں پیسرا نکاح ٹیما شرط نہ جتا کہ منی لوگ الگ کنگ بہ بی، اے شروطانی تہا مان نے، گڑا ہما بازار عرف و عادت چارگ بی، باریں عرف و عادت مطابقا چونے۔ بازار تہا مردم کہ آہانا دو جنین ہا، یکیں بلڈنگ تہا دو کمرہ آں یا ہر یکے لوگ الگ الگ آں۔ اگاں لوگ الگ الگ آں اور آئی ساریا شرط جتگا کہ منی لوگاں الگ الگ بکن، گڑا الگ الگ کنگی آں۔ جی۔ اگاں شرط نہ جتگا تو راضی بوتاں، عرف مطابق ہم یکیں بلڈنگ تہا لوگش کمرش الگ الگ آں، اشی ہم جواز ہا۔ یعنی اے سئیں چیزانی توکا مکمل مردم عدل و انصاف بکن۔ سیمی پشکپ دلی دوستی۔ دلی دوستی انسان اختیار نہ ایں، آئی اللہ رب العالمین مردم جست نہ کن۔ بلے اگاں یک مردمے عدل و انصاف مکن، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر کسا کہ دو جنین بو، یکے نیمگا گیشتر مائل بو، تو قیامت اللہ رب العالمین آئی ہمے حالتا چست کن کہ آئی یکیں سیڈا عیبدار کن۔ یکیں سیڈ آئی عیبدار بی، ہمے حالت اللہ رب العالمین آئی پاد کن۔ حدیث ہستیں، ہر کسا کہ دو جنین بوت یا گیشتر، یکے نیمگا گیشتر واہش داروک بوت، تو قیامت آئی یکیں نیم چوٹ کنگ بی۔ یعنی ہنچو کہ اے یکیں نیمگا گیشتر مائل بوتا، تو اللہ رب العالمین ہمے وڑا قیامت آئی یکیں نیمگا چوٹ کن، تو آئی عیبدار کن۔ یعنی مکمل مردم عدل و انصاف بکن، چنچو کہ آئی دستا بی، آ کہ دلی معاملات، دلی معاملات مردم دست نہ رسی، بلے ہرچی کہ سر ظاہری معاملات آنی تا ہچ وڑیں کمی مکن۔ مہربانی۔